ناظرين هينئر اسين مولا علي عليه السلام جي قدم گاهه تي موجود آهيون. هتي اهو پٿر رکيل آهي جاتي مولا علي عليه السلام نماز پڙهي هئي. اتي جيڪي پيرن جا نشان به آهن، گوڏن جا نشان به آهن ۽ هٿن جي چنبي جو باقاعدي نشان آهي. اچو ته زيارت ڪيون. ناظرين هن زيارت ۾ مون سان منهنجو بابو سائين سيد عبدالسبحان شاهه ۽ منهنجو وڏو پٽ سيد امير علي شاهه ڪٺي هيو ۽ اسان به زيارت ڪئي اوهان کي به زيارت ڪرائي سين. منهنجي دل هميشه چوندي آهي ته جتي به گهمون پاڻ به ڏسون ناظرين کي به ڏيکاريون.